انا من الناس اللي اأيد الرجال يجيب 4 اطفال 5 اطفال حده، ما يكثر بزران زمننا هذا، عشان ما يجي عمره 55 سنة الا ولده اخر العنقود عمره 20 سنة، عمره 18 سنة على الاقل. يشوف حياته يا ولد. الولد رجال عمره الحين 50 سنة، قعدت عمره 7 سنوات، وهذا الشيء يلحق عليه، يتعب يا ولد. لا 4 okay، يعني 4 معقول على الاقل، اذا طلع ولدك الاول خسارة والثاني طلع خسارة، على الاقل الثالث ما يصير عيالك كلهم عاد خسارة، فاهم؟ عشان تكثر الحظ بالعيال، كان يطلع خسارة، يطلع الثاني خسارة، على الواقع okay. مديون ومطبل. تدري على سالفة المديون؟ المال، اي والله. اي بس انا صادق يا مطيري، لكن مو هدد، يعني ما اجيب مثلا والله 7 8 وهدهم في الشارع، ما يصير بعد. ها الله يطول بعمره يا MA. لو شنو 10؟ لا 10 غلط، لا انت ودك، لا الامانة والله ودك مثلا 4 اطفال حدك 5، تدري ليش؟ الزمن الان في مدارس خاصة، مدارس انجليزية، احنا ما لحقنا عليها، الشيبانه ما لحقوا عليها. الولد بكره مستلزمات الحياة لك عشان تعيش حياة حلوة، تبي تسافر اوروبا تذاكر ما تكون عليك غالية، ليش تروح الدمام؟ ليش تروح قطر؟ ليش تروح دبي؟ سافر اوروبا روح. ليش؟ يعني انت اذا عندك 8 9 العائلة 10 10، يعني تذاكرك 8000 ما تقدر. شكرا يا هم، شكرا. هايات اهلا وسهلا والبقى. والله ليش تنكب عمرك؟ سافر روح سانس، معك اطفالك روح سانس، معك 5 ال package شايل، تقدر تشيل، تقدر فيه تسوي توازن في الحياة. دز 10، الله وين رايح؟ اصقل الباقي، وين دلي، وين اصقل الباقي؟ طلال يعني انا اعلمك بالصحيح، تبي الصحيح؟ قسما بالله انا اشوف وجهه نظري والله العظيم، انه مثلا رجال عمره 50 يا ولد 55، ترى 55 زين، ولده عمره 16 17 سنة، عسل يزوجه يا ولد، لا زوجه خلاص ايش يسوي؟ يجي عند ام العيال يقول اسمعي الله يرحم بطن ام من جابك، 27 سنة انا مقابلك، بيض الله وجهي، هذا بيت وانت موظفة واطفال عيال زوجتهم، عندك خدامه، هذا معاش خدامه، احول لك link، لا عاد اشوفك تدقين علي، لا عاد اشوف تسالين وين رايح، لا عاد اشوفك تقولين حتى الجنطه لا تسكرينها، ما بحسك جنطتي، وعيش حياتك انطرب. والله يعني انت قبل ممكن مرتك تقول لا ما تسافرين لحالك، لا خلاص قدها عجوز، هذا جوازك ما من طماعه فيك، هذا الجواز سافري على كيفك، روح مع اخوياتك، روح مع صديقاتك، كيفك، روح مع صديقاتك عادي. 55 خاشمين خاشمين، اعطها جوازها وقول لها حبيبتي تبي تسافرين مع صديقاتك، ربعك دوام، كيفك، ما لا تكلميني، انا وياك نكلم بعض cam to cam. هلا والله انت وين يا ام فلان؟ اي عاد تقول لك والله انا في المانيا. انت وين ابو فلان؟ والله بالمغرب. ما شاء الله شلون الاجواء عندك؟ والله 100 100. فهمت؟ خلاص استانس روح. تقعد متشلب 27 سنة يا ولد، شنو هذا؟ ابشر قول لهم الزين. اي خليني اقول لك تدري ليش؟ لا خلاص 50 سنة شو تسوي؟ ارتاح استانس خلاص، انت رجال الحين 55 سنة، عيد شبابك، فاهم؟ دش نادي كل يوم، فاهم؟ تحط سماعات، تستانس، تثقف، نظاره، تاخذ معك كتاب ما تقراه بس عشان تقعد قعدت في ال lounge مال business طيران تقراه، تهايط شوية نظاره، عرفت؟ هاي تك تك مال القراية، تسوي حركات. وشفت ام العيال ما تبي منك شيء، خلاص عيالها عندها، طبعا هي يسفرونها كل واحد مع اسمه، مع زوجته، ياخذ امه معاه، امه بعد.